دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی تران مراگش ءِ مئے چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا شات ءُ گل بات ات۔ مئے گوستگیں مراگش انچو کہ ما گپ کنگ ءَ اتاں بلوچی زبان ءِ نبشتہ ءُ رہبند گیش ءُ گیوار سلاہ ءُ سوج ءِ سرا کہ ادا مئے ہمراہداری کنگ ءَ ات واجہ اللہ بخش بزدار، واجہ صدیق آزاد بلوچ، واجہ عبدالحمید ایرانجاد کہ آ بلوچی زبان ءِ نبشتہ ءُ رہبند گیش ءُ گیوار سلاہ ءُ سوج ءِ سرحال ءِ سرا ایپیسوڈ، بزاں دومی ایپیسوڈ ءِ اولی بہر ءَ چہ پد مروچی ما دومی بہر ءَ گوں تران مراگش ءَ آہتگاں، دیمتر ءِ جستاں دلگوش کناں۔ بلوچی زبان ءِ اسٹینڈرڈ لینگویج چون پہ کناں، کجام ایشی سرا کمو رند ءَ سرپدی زوراں، بلے درمیان ءَ منی یک جستے آیگ ءَ واجہ عبدالحمید صاحب ءَ را کہ اگاں ما بچاراں کہ گڑا بلوچی زبان ءِ رومن سیاہگ ءَ اگاں ما بندپتر بچاراں، گڑا باز بلوچی ءِ تہا باز کوہن ءَ رومن ءَ نبشتہ کنگ بوتہ، چوشکہ زانتکارانی گوشگ انت کہ مطلب 1838 ءَ بس کن کیپٹن لیچ ءَ یا کہ ایشاں رومن ءَ بلوچی کتاب نبشتہ بوتہ۔ اور پدا زبان زانتانی اوں بازیں زانتکارانی گوشگ ہمیش انت کہ رومن ءِ تہا بلوچی ہمے جیڑہ کہ ما شما گپا انش کہ آبانی توارانی اے کمو ارزان تراں پہ بلوچی ءَ، بلے انگت ءَ بلوچی رومن ناکامی ءِ سبب چی آں؟ پرچہ رومن اوں بلوچی ءَ ناکام بو، ایشی اپلائی نہ بو؟ واجہ شمی جست چی کہ رومن، بلے، ہنچو کہ شما گوا واجہ ڈیمز ءَ مثلاً جمع آوری کتا بلوچی شعر و شاعری و دگہ چیزانی کہ نوشتہ اولا انگلش زبان توکا بیتگاں۔ بلے ما گندے کہ ہمشان پد رند ترینا، یعنی چہ انگلش پد کائیں بلوچی پد ہم عربی اسکرپٹ توکا بنت۔ نی ادا و ما وہدی کہ چاریں، ما گندے کہ واجہ ہنچو کہ واجہ صدیق آزاد گوشگیں، مئی مخلوق، لس مخلوق، گیشتر مخلوق بے سواد ات، ہنو ہما 50 فیصد مئی شوی بلوچستان توکا بے سواد ات۔ اشان اسکرپٹ گا۔ مئی ترس چیے کہ ما اینچو راہ رہبند بلوچی زبان لکھ وڑ شان جوڑ بوتا، ایشی بلوچی گاری سوب بی۔ تو آ وہدی کہ مارا اسکرپٹ نہ بوتا، مئی زبان خطرہ نہ بیتا کہ مئی زبان گار بی۔ یہ اسکرپٹ ہنچو باز بیانا کہ ہر کس یک راہ روگیں۔ و واجہ صدیق گوشت، بچار، ما ہر چیزی یک راہی کہ بنگیج کنگ بوتا۔ اگاں آ راہ ما شری سرا برمین و صاف بکنے پہ وتی آیوکیں جنریشن، آیوکیں نسل واسطہ آیانی راہ روشن بی۔ بلے اگہ ما بیائیں اشانا سرگردانی توکا دور بدین، ہنچو کہ واجہ صدیق ہم گپ راست ہے، ہنچو واجہ بزدار راست۔ بچا، آ ہندی ڈیالیکٹ بی وتی جاہا، بلے مارا یک بین الاقوامی ڈیالیکٹ بی کہ دنیا آئی منظور بکن کہ بابا تو فارسی مروچی گپ کنے، ہر کجا برو، ہنچو کہ واجہ گوا رادیو ٹی وی زبان فارسی ہما اسٹینڈرڈ ہے۔ دگہ مشہد ءِ، کرمان ءِ، آ دگہ لہجہ نہ۔ محلی لہجہ ببن، وتی جاہا ہستن، ضرورت ہے۔ اے خدائی داد انت، زبان ءَ شر مار لازم ہے، مردم شر مخلوق کار کنگے۔ بلے مارا یک اسٹینڈرڈ ہم ببی، اسٹینڈرڈ ہما دی بی کہ مئی ایجوکیٹڈ و مئی ملا بیان۔ ہنو یہ مئی دوینا، ما وتی ملک ءَ گوشگاں، ادا کہ ما نشتگیں۔ یہ دوینا بلوچی زبان بربادی سبب ما ہمے دوینا۔ یک کہ ما سوادداران و دانشگاہ و کالج رفتگیں، یک کہ ملائنا۔ عام مردم تو آنی ہبر شرط سرپد بے کہ چی گوشا۔ یعنی ہنچی زبان بلوچی دا در کپتگ کہ واجہ آئی تو ہمے بلوچ برو کوہ بلوچ، آہوران بی بی، سرباز بی بی، لاشار بی، تائید یہ بلوچی بکا، سرکش رو تو چی بکا۔ اگاں من ترا جست کناں کہ اگاں فرض کن انو بلوچ، اگاں فرض کن رومن سیاہگ ءَ بزوری، گڑا جنجال چی دیما کاینت انو مس یا بالکل نو سوچگ نہ رومن بابت ءَ؟ کہ مئی اول کہ مئی مخلوق شاہ ہمیں عربی بلد نہ، ہمیں فارسی اسکرپٹ نہ زانا۔ انگلش تانی واسطہ باز مشکل بی۔ قدیم چہ مشکل، البتہ مشکل زبانی نہ انگلش، بلے چونکہ تو یا چیزی کشا مشکل ہے، مشکل ہے، مردمان تو کہ یہ ذہن دور دے، یادگیری آئی واسطہ مشکل بی۔ روانی لحاظا یہ مثلا ہما ٹینشن دیگ بی کہ بابا نہ، منی کاری نہ، ما انگلش سرپد بوت نہ کن، پوہ نہ باں۔ ایشی ایک انگلش تو کا وت ہم تو بچا، مثلا چینچو وائس ہاں، SIO، مثلا تو TION، شین بس یک، سہ چار، تو گندے کہ تواراں یک تواری کشگ بیشنت۔ یہ مسئلہ ہنچو عربی تو کسا، ہم انگلش تو کسا، فرق نہ کرا۔ نی بلے چونکہ عربی ما ہما لوگا چہ ہردی وانے، قرآن شریف وانے، سپارہ وانے، گرانگو اسکرپٹ یاد گرے، مئی واسطہ ہیچ مشکل نہ۔ البت ما ہیچ وقت ہنچ پد صدیق آزاد گوشت، ما نتونے یک عرب فصیح ڈولا مثلا اشان کارمرز کنے یہ توارانا۔ اشان ما گوشت کنے، بلے وتی ہما ہم تواران مطابق، مثلا اگر سوات بی، سے بی، بلے ما شان سین گوشیں۔ یہ چیزے کہ عربی ہم، انگلش ہم مشکل میں حل نہ کن۔ ہما صورت کہ ادا یک وت ہنچ کو واجہ ہنگوا سرڈگاری بی بیت، زبانی بیت، اشیا یک حکومتی، یک مزنیں مثلاً سیٹلائٹ اشیا فالو بکن، مارا بدن۔ آ وہدی ما دیما ربط کنیں، ما اشی برت کنیں دیما۔ بلے اشی کہ من یک اشی واجہ عزت اکیڈمی یک رہبندی، نزانم واجہ کئے اکیڈمی یک رہبندی، آئی رہبند چوش نبی۔ او ہنچو بانک آرینا ما منتوار کہ آئی یہ دیوان ٹہینت، یہ کاری کتا، باز زحمت کشی بند خدا۔ ادا لہتے باز مئی خلاف و بانک آرینا خلاف باز پروپیگنڈا بیگ۔ بلے ما شان دیم داشتا، ما چونکہ شان علمی مردم نہ، اشانی سوالات کہ کنن، اشان ہما ایرادی کہ گرن تی، اے بھی کہ درکاراں علمی نہ، سائنسی رہبند نہ۔ ایشی کہ ما گوشیں، بانک یک خبری کو، گوشی کہ بابا، من بجائے کہ بیاں اپسالا شاہ دربرجاہ یہ کانفرنس بکناں، پرچی شی زاہدان مبی، پرچی شی کوئٹہ مبی۔ تو وہ درو بلوچ موچاں۔ بانکر من گوستگی منی مراگشن تا استا، آئی ہمے گپا رجا، آ گوشگ کہ بانک کارینر ما، آئی وت ہم، آئی گوشگ ایشی کہ ما یک اپڈیٹ ہی کرتا، آئی آئی فون مثال دا کہ فرض کا آئی فون 6 در آتا، ہمیں مثال داتا کہ ما سید رہبندر یک نوکیں اپڈیٹ ہی کرتا، بلے یک آئیڈیا ای، ای ما مشورہ ای دے گئے قوم را کہ بیائیں اس طرح کار پہ کناں اور دیما ببرنت۔ اگہ ما ایشرا کشتا، مطلب، اپڈیٹ کرتن، کسے بھی دیمتر کمو ببارتی، ہمیں ایشی جندا را۔ ہمیں گپا کہ تو، واجہ عبدالحمید تو گوشگا ہے کہ اپسالا یونیورسٹی فرض کا گوشگا ہے، ایشی بلوچی اکیڈمی، ایشی کہ یا بلوچستان ء کجام ادارہ ء نام بہ بی، ہر کس دومی ء را چارگا ہیں اور یکی دومی ء را نہ منگا ہیں اور دومی ہر کس وتی جتائیں راہ کشکے اور آ وتی وڑا۔ آیا چوشیں پوزیشن نے کہ ہنو بلوچی اکیڈمی کہ مطلب بلوچی اکیڈمی ایک بلاہیں ادارہ ہے یا کہ یا بلوچستان یونیورسٹی ہے ایک ڈپارٹمنٹ ہے یا بلوچ وت درہا یکجا، پچے درہا اے چیزا زاناں کہ جب تک تی زبان اسٹینڈرڈ نہ بوتا تو مرچیگیں ٹیکنالوجی دنیا تا گون نہ بوتا کہ بلوچ گار بی رو۔ اے گپ پر ہر زبان زانتار کہ من انٹرویو گتا، آ گوشگا کہ اگر تئی روایت، تئی سسٹم ہمے وڑا کہ ہنو ہستے روگا ایں، اے وڑ بہ بی تو آؤکیں 100 سال، 50 سالانی تہ بلوچی زبان جند پشت نہ کپیت۔ گڑا انو آیا یک کانفرنسے چوشیں لوٹارینت کرت نہ کناں کہ آئی تہا صرف ہما زبان زانت بننداں، فرض کن نو ٹیکنالوجی دور ایں، اگاں کسے و اسکائپ سر دو ہوار بوت کرت کن۔ 7 روزہ کانفرنسے بی، 8 روچہ کانفرنسے بی، یا کہ 10 روزہ بی، یکے و ایش کہ شروع بکننت، پبلک ء را ہم منی وڑے نکے گپے یا آئے دگرے پدا 8 روچ ہما زبان زانتانی جندے بہ بی کہ آ تہا بننداں عقلی صورت ء، علمی صورت ء، سائنسی صورت ء کہ ہما لوٹ استاں زبان ء کہ کجام توار زورگی ہیں، کجام نہ زورگی ہیں، بننداں فیصلہ بکناں کہ بی مئے مرچی ء چہ بعد وت مت قائل بباں، 8 روچ جناں، 10 روچ جناں، پدا نوں بیاں ڈندا پریس کانفرنس ء گوں یا وت اعلان بکناں کہ مرچی ء چہ بعد بلوچی ء رسم الخط ایش ایں یا ما ایشی سر کناں، گڑا ہمے وڑا ایشی کتاباں چاپ بکناں و ادارہاں پابند بکناں یا سرکار ء کمک ء بزوراں۔ آیا بلوچی اکیڈمی یا بلوچستان ء بلوچ انوں اے پوزیشن ء تہ نہ کہ ہمے کار ء پکاں واجہ بزدار صاحب یا واجہ جی سر۔ عبدالحمید صاحب، شو ملک ء تہا ئے؟ سر، ما کستیں ہما وقت تک بلوچی اکیڈمی یک با ہما ورکشاپ کتگ ءَ۔ جی، جی۔ بلوچی اکیڈمی ورکشاپ ءَ آئی ءَ مئے کستیں یک ریکمنڈیشن ہمے دستا کہ ہما وقتا کہ مئے ڈرافٹ ایشن گوں شانگ بی، ایشی سرا مخلوق ءَ یا اتفاقی یا اختلافے بی، گڑا آئی سرا مئے دومی ورکشاپ بی، گڑا آئی سرا مئے سیمی ورکشاپ بی۔ اگر فرض کتا کہ مئے سرا اختلافے بی ایشی سرا، گڑا ہما مردم کہ آ زبان ءِ اور آرتھوگرافی ءِ ایشی راہبنداں سائنٹیفک بنیاد سرا آ زیادہ شر زانت، آ مردماں کسے انوائٹ کن، آ مردم بیاہاں تہ آ وتی رائے ءَ دینت کہ بھئی اے است چوش ایں۔ بلکہ مئے ہما، تا گوشت کنئے کہ کم علمی یا مئے قبائلی ایٹیٹیوڈ یا کستے مئے علاقائی ایٹیٹیوڈ، آئی ءِ جواب باید کہ سیاسی حوالہ گوں لکھا ہما مردم باید دینت۔ تو اے مئے تجویز دیما نہ شتا۔ مئے غفور شاد صاحب تو پودا گونا، مئے حامد صاحب تو گونا، مئے بندیگ صاحب تو گونا، ہما کپ سالا گون بیتگ ات۔ مئے ٹوک دیما، آئی ءِ باوجود مئے ٹوک دیما نہ شتا نا سر۔ تو ما عرض کنگ ءِ مقصد ایش ایں کہ اے چونکہ شاید تجویز داتا، ما تجویز، ما پیشا ہمے تجویز داتا۔ ما تو گوشگو کہ ہمے کار اگر باندا بی تو باید کہ مرشی بی تو ما کس باز مزن نہیں کہ مسئلہ اے حوالہ گن کا حل بی کہ مرشی تو گوشک ما قوم یا، آ گوشک کہ یار تئی سٹینڈرڈائزڈ لینگویج ہستے؟ ما گڑا جواب نیست، مردم شرمندہ بی۔ ہو۔ ما چونہ کہ ما چیزا نہ زانگوں، ما چیزا زانگوں، ما گندگوں نے۔ لیکن ما گوشگوں کہ ہما صورتا کہ ما بالکل، ما وتار عالم مردم نہ گوشاں، ما استاں۔ ما کامن سینس ءِ ٹاپک کنگا۔ کامن سینس ہمیش ایں کہ تئی گورا لہجہ کستیں، آ اے حوالہ گوں لکھا کہ تو، تئی سوسائٹی ہمے صورتا باہر ایں۔ ترا مشترکہ منڈی نیست ایں، ترا مشترکہ انسٹیٹیوشن نیست ایں، ترا کستیں پولیٹیکل will نیست ایں کہ آ مردم کہ آ تئی آہانی دستا کہ اختیار ایں، آ اے چیزاں دیم برت کت کناں، آ پولیٹیکل will نیست ایں۔ بلے سندھیانی، آ دگہ دور مرو، سندھیانی تو کمپیئر بکنے گوں، یا کہ تو آئینی حوالے ءَ سندھیانی اے چیز استاں، آؤ، اگر تو بلوچی ءَ گوں سندھی ءَ کمپیئر بکنے، گڑا سندھی وہ باز وتی رسم الخط و وتی نبشتہ ہمیں نا، سندھی ءَ گوں بلوچی ءَ گوں سندھی ءَ کمپیئر مکن۔ بلوچی، آ وقتا کہ ٹالپورانی حکومت دوران کستے سندھی، سندھ آفیشل لینگویج بیتا۔ انگریزاں کستے اے منسوخ نہ کتگ۔ قلات کہ آزاد اسٹیٹ یا قلات آفیشل لینگویج پرشین بیتا، بلوچی نہ بیتا۔ جی، جی، ہو۔ تو آئی ءَ باز مزن وراثت گون ایں، آئی ءَ باز مزن ٹریڈیشن گون ایں، مار تو ٹریڈیشن گون ایں۔ او ہچ بلوچ شما 18ویں صدی ءَ چہ بگر تک کہ آخری خان ءَ تک ہچ بر بلوچی زبان سرکاری حوالے ءَ بلوچی نہ بوتا۔ سرکاری زبان تئی لکھو پڑھے، تئی دفتر ءَ، تئی فائل ءَ، دومی سیمی زبان بیتا پرشین۔ درباری زبان، گفت و شنیدہ زبان کستے آں بیتا بلوچی۔ آں تئی آخری خان ءَ کستے بلوچی گوشتا، ہاں کستے دری شروع کتا۔ مار تو، یعنی بازے اے حقیقت کہ مردم گوشگ نہ لوٹی، لیکن حقیقت تو بہرحال است۔ جوڑ، انچو، ما کایاں، صدیق صاحب، ہمے پدا کایاں تئی نیمگا اسٹینڈرڈ لینگویج کہ ما گپایاں، ما شما درا زانگا کہ انو ٹیکنالوجی زمانگا ما شما درا گوشاں کہ انو بلوچی ہوں گون نہ، گون نہ گوگل وڑیں جاگہ یا نہ کسان ہما زبان کہ چہ بلوچی کستراں تعداد حوالے ءَ، مردمانی حوالے ءَ آہوں گیشتر ہستیں، اسٹینڈرڈ لینگویج ہستیش۔ یا کہ ما تاریخ ءَ چاراں کہ بلوچ چنچو وہدیں کنگا، ما شما گپاں ہمیش سرا۔ گڑا اسٹینڈرڈ لینگویج نہ بوگ ءِ وجہ چی بوت کرت کناں؟ مئے کرا ہمیشہ مئے یا کہ جند ءِ سرکار نہ تک ملکے نہ بوت، مارا ما انتظار مکناں۔ نباید ما انتظار بکنیں کہ مارا کدی سرکارے بی و ما پہ وتا یک اسٹینڈرڈ لینگویجے گچین کنیں۔ ما اگر اے انتظار بکنیں تو باز وقت باز پشت کپیں، ما پشتا پشت کپیں۔ و سرکار وتی بارے مارا کدی بی و امیت نیست انت کہ انگیں وقتے کہ جاوراں اے انگیں زمانگا ما شما بچاریں، مزنیں چست ایرے بیگی ایں۔ اے منطقہ ءِ توکا، اے جغرافیہ ءِ توکا، پوریں جغرافیہ ءِ توکا ما پشت کپیں یا پشت نہ کپیں؟ اگر پشت کپیں، چہ حالتا پشت کپیں؟ اے بازیں، اے درست مزنیں سوال ایں صاحب۔ و باید ہمیش انت کہ ما جہد بکنیں کہ ما اسٹینڈرڈ لینگویج ءَ قبول بکنیں، انچو کہ شما سندھی ءِ مثال دا، بلے سندھیاں بل، فارسی ءَ بزیر، فارسی مئے کشا، ہمسایگاں مئے، افغانستان ءَ بزور، آہاں فارسی زرتا وتی دری، و دری زبان و آہانی چیئیں پشتو ہم زرتگش، لیکن یک اسٹینڈرڈ چیئے ہستیں۔ ہر یک منطقہ یا ہر یک جغرافیائی وحدتی ءِ توکا آہانی وتی وتی علاقائی زبان ہستاں، چونکہ مئے بلوچستان ءَ مثلاً ہستاں کھترانی و رخشانی و بزدارانی زبان و ایدگہ مثلاً کوہ سلیمان ءِ اے علاقائی چیاں یک اسٹینڈرڈ زبانے قبول کنگی مارا، زورگی مارا، کمکے ما وتی دلاں، وتی دماغا، وتی سینہ پراہ بکنیں و مزن بکنیں، قبول بکنیں یک زبانے۔ آ زبان کجام جاگہ بی، منی خیالا اشی واسطہ ما صرف ہمے یکیں پوائنٹ واسطہ یک کانفرنسے بلوٹیں و یک منطقہ یا قبول بکنیں کہ اے منطقہ زبان مئے اسٹینڈرڈ زبان ایں۔ باقی ہر کس اختیار ایں، ہر کس وتی لہجہ ہبر بکن۔ انچوش کہ عرب کنگا ہاں، عرباں یک اسٹینڈرڈ زبانی زرتا کہ عربی فصحا ایں گشنتے، و باقی اخبار ہما زبانا در کہاں، کتاب ہما زبانا ہاں، وانینگ ہما زبان توکا بی، لیکن ہر کس اختیار ایں وتی زبانا ہبر کناں۔ حتی خلیج توکا، یعنی عرب امارات توکا، ہمے کہ ہستاں، عجمان و شارجہ و فلان و فلان و فلان، ہر یکیا وتی وتی لہجہ ہبر کناں۔ لیکن اسٹینڈرڈ زبان عربی فصحا ایں کہ یا مصر ہم سرپد بی، یا تیونس ہم سرپد بی، یا مشکت عمان ای ہم سرپد باں، آ یکی بس۔ ما پرچہ کت نہ کنیں، من نزاناں مئے نزوری چی، ما ہمان ڈولیں بنی آدمیں۔ تو باید ہمیش انت ما ایشی سرا تپاک بکیں، یک راہی پہ وتا در بگیجیں و قربانی بدییں، وتی منطقی زبانانی سرا ما زور مدییں کہ من نئیں، منی زبان نئیں گڑا منا قبول نئیں، چو ما مکنیں۔ ما یک جاگہی یک جست ہمدا پدا ہمے پاد کیت ایں گڑا کہ آیا پہ نبشتہ، واجہ عبدالحمید صاحب تو چونکہ تئی فیلڈ لسانیات ایں، ترا چہ کایاں کہ ہمے گپاں کہ بلوچی زبان نبشتاری ءِ گیش و گیواری ءِ خاطرا یعنی گالوارانی وت مہ وتا تپاکی اور یکسوئی چنچو المی ایں؟ آیا اے ہژدری ایں یا انا اے صرف یک زگریں زبان زانتی اے کہ ہما زبان ءِ کجام ساؤنڈ ءَ زورے کجا فٹ کنے یا ایشانی وت مہ وتا تپاکی چنچو المی ایں یکسوئی؟ چار ما وہدی کہ زبان ءِ بارہ ءَ گپ جنیں، انچو کہ واجہ صدیق آزاد گوشت، ما یک ہندی و منطقی زبانی مارا ہست، یک ہما سرزمینی زبانی مارا بیت۔ نی مئی یک حسابی ہوا کہ ہما زبان زانتی باید کہ کجا ساؤنڈ بیت، کجا مہ بیت۔ و ما دور مریں، ہمے فارسی زبان کہ واجہ عربی مثال دا، ما فارسی مثال دیگا، ہنچیں کتاب ہستاں کہ قدیمی اسکرپٹ فارسی نویسگ بیتگاں، ہنی ما، مئی رشتہ ایں، مثلاً ما کارشناس ایں، گوشاں لیسانس ایں، گپتہ، بلے ما وانت نہ کنیں۔ آ نوکیں اسکرپٹ کہ ما وانیں، خط یا چیزی کہ ثابت بی و زبان دیمہ رو۔ نی ایشی کہ ما بچاریں کہ کجا ڈائلیکٹ ءَ مئی کجا ہندی منطقہ ءَ کجائی قویتریں، کجائی شاہگانتر، لفظی لحاظا، گرامری لحاظا و ہندی لحاظا کہ ما گندیں کہ بس یک منطقہ کہ گونڈکیں آ مردم زور پر دے کہ حتما مئی مثلاً ڈائلیکٹ، مئی لہجہ اشی استاندار اشی بی۔ نہ، ہما کسان چہ نظریہ لوٹگ بیت کہ آ زبان زانت انت، آ زبان کواس انت، آ کم از کم وتی زبان کشا یک دو دگہ زبان ہم زاناں، چوش کہ انگلش زاناں، عربی زاناں، فارسی زاناں، اردو زاناں، اے دگہ۔ اے لازمی کہ باید بباں۔ تا شام مباں و ما یہ چیزانی سرا کار مکنیں، ہنچو کہ واجہ بزدار صاحب گوا کہ ما ہریں، یک منیں۔ مئی سر دگراں حاویاں، ایشی ما منیں۔ بلے مارا ہنی چے کنگ؟ باید یہ مئی کوشچن، مئی سوال یہ بہ بی۔ ما چے کت کنیں، مارا چے لوٹی ہنی؟ اگر ما ایشی یہ جست پسو در گپت، گڑا ما وتی راہ ہم در گپت کنیں۔ گڑا ما وتی راجاں تپاک کت کنیں۔ گڑا ما یک مزنیں فیلڈ، مثلاً فنڈ ہم جم کت کنیں کہ یہ کار واسطہ ما چی خرچ بکنیں۔ ہنی الحمدللہ مارا ہنچیں بلوچ ہستیں، ہستی منداں، زرداراں، اگر آیانی ذہن ترینگ بیت و زبان و قوم و راج نیمگا آرگ بیت، ما بگوشیں بابا، اگر یہ کار مکنے تو تی راج، تی ملک برباد ہے۔ گڑا رند تی مال، تی ہستی چہ در دو۔ ایشی کہ باید یہ چیزاں ببن کہ ما یہ کانفرنس باید لوٹانگ با، ہنچ واجہ صدیق گوا، آ مثلاً تہنا اپسالا یونیورسٹی مہ بی، یہ دگہ جا ہم ہستیں۔ البتہ باز جا کنفرانس بی بلوچی زبان پر، بلے اشاں ہر یکے وتی ہما شخصی مفاد توکا روگا۔ اگر شخصی مفاد توکا ما بریں، گڑا ما ہچ بر کامیاب نہ بیں۔ بہتر شی کہ ما ہنچو واجہ صدیق گوا، ہنچو واجہ بزدار گوا، وتا نزدیکتر کنیں۔ یک دا چیزی چوتی ما واہشتان و وتی خواستان کم کنیں۔ آدگران ہم بزوریں گوں، براتان گوں بیاریں۔ تو بزدار صاحب، تو چی گوشے کہ آیا چنچو کہ ما چاراں، چو کہ واجہ فارسی مثال دا، آئی عربی مثال دا، من ترا فرض کن انگریزی مثال دیاں کہ انگریزی اگر تو لہجہ کہ اسٹینڈرڈ چارے گڑا کوئین ڈائلیکٹ گوشگ بی، شما مطلب تو گوشے کہ یک ڈائلیکٹ ایشاں زرتا۔ نوں تو چی گوشے کہ مئے کرا زبان زانتی ءِ کمی ایں یا کہ پدا من جست کمو ریپیٹ بیگ ءَ ایں، بلے تو یا گالوارانی تپاکی چچو حد تک ضروری ایں؟ شمس صاحب، ما یک ٹوکے کناں۔ ما اگر ما کستے ما دو سینئر مردم کستے با دست بندہ کہ ناراض مبا۔ میں ناراض ما ٹوکے کناں صاحب۔ ہاں، ما ٹوکے کناں صاحب کہ فرض کتا کہ ما گوشوں کہ اسٹینڈرڈائز، ما فلاں لہجہ اسٹینڈرڈائز کنوں۔ آئی واسطہ ما گڑا دلیل بی، ما گڑا ڈیٹا بی کہ اے لہجہ توکا چکھا لٹریچر موجود ہیں، اے لہجہ توکا کستے اشی ءِ زمین ءِ وسعت چکھر ہیں، اشی ءِ آبادی ءِ کستے مقدار چی ہیں، اشی ءِ کستے کہنے اشی توکا چکھر لٹریچر ہیں، نوخیں کستے اشی توکا چکھر لکھوکیں مردمے ءَ چکھر کتاب ءُ چکھر رسالہ دراتکگاں، اے یکے ٹوکے۔ نمبر دو، دومی ٹوکے اشی کہ دنیا اندرا دو طریقہ بیتگا، یکے تو بیتا تئی کستے گو قدرتی حوالہ ہوتا نیچرلی۔ تو وتی لہجہ لکھتا، من وتی لہجہ لکھتا، ایران آزاد صاحب وتی لہجہ لکھتا، صدیق آزاد صاحب وتی لہجہ لکھتا۔ دیما روانہ، روانہ، روانہ کستے یکے اسٹینڈرڈائز کستے قدرتی صورتا نیچرلی یکے ڈیولپ بیتا، ما آئیں گوشتا اسٹینڈرڈائز۔ دومی کستے بیتا اے کہ حکمران طبقہ کہ بیتا، آئیں فیصلہ کتا کہ ما اسٹینڈرڈائز زبان ایش ہے۔ نی گوما گنکا کستے اے دوئیں چیز ما کوشش کنوں کہ ما گڑا آ حکمران طبقہ یا ما گڑا کستے ریاست آ شاید سرپرستی نہ کنت اور شاید چے کہ نہ کنگیں۔ نی نواب اکبر بگٹی دورانا اے ہمیں محترمہ کرینہ جہانی، عبداللہ جان جمالدینی ہدا بشکی تھی، سلطان قیصرانی آئیں ہدا بشکی، شاہ محمد مری، ایشاں کہ پرائمری ٹھائینتگت۔ ما پرسنلی کس، ما ذاتی صورت زاناں کہ آ اسکول ءِ ٹیچراں کستے ریجیکٹ کتگ۔ اسکول ءِ ٹیچراں چیا ریجیکٹ کتگ؟ آ ہمیش ات کہ یک دومی ءَ گوں آہانی کمیونیکیشن نیست ات۔ علاقانی یک دومی ءَ کمیونیکیشن نیست ات۔ نی پشتو ءِ کستے شیند موجود ہے، پشتود موجود ہے، پختود موجود ہے، لیکن آئی ءَ سائن کہاں ٹھائینتا؟ یکے ٹھائینتا، علامت یکے ٹھائینتا، یکے آئی ءَ پختو وانی، یکے آئی ءَ پشتو وانی۔ تو ہمے صورتا کارینہ جہانی، میڈم کارینہ جہانی ءَ اور آ تئی اللہ بشکی تئی عبداللہ جان جمالدینی اور سلطان صاحب اور شاہ محمد مری، اے کستے ایشاں ہمے فالو کتگ ات۔ اور آہاں کستے یکے پرائمری ٹھائینتا، لیکن آ دیما نجزتا۔ پدا کستے ڈاکٹر مالک صاحب حکومت اتکا، ڈاکٹر مالک صاحب کستے آئی ءَ گوشتا کہ بھئی اسکولانی اندرا یکے کستے سبجیکٹ صورت بلوچی باید وانگ بی۔ آ گورنمنٹ شتا۔ خیر، اینی ہاؤ، تو آ ایشیں کہ آئی واسطہ باید ہے کہ مار لاجکے ضرور گون بی کہ بھئی ما اے ساؤنڈ ڈراپ کتا مئے لاجک ایشیں۔ ایشی ءَ ما اسٹینڈرڈائز گوشگوں کہ ما ایشی ءَ لاجک ایشیں۔ آ لاجک داں تک ترا گون بی، آئی ءَ تک مخلوق منی نا۔ اور ممکن ہے تئی لاجک ءَ ہم مخلوق بمنی، لیکن کم از کم تو وتی تاریخی فریضہ ادا کنے کہ بانگا درائیں ہر گنے کہ زانتکارے بیتا، ہر گنے کہ توکا کستیں ای چیز ءِ درد بیتا، یہ خواہش بیتا۔ آ گوشی کہ زیگے روشا آزاد صاحب کا لاجک داتا، لاجک تو ہمیں راست ہیں۔ لاجک تو راست ہے، باید کہ مردم کستے ادا براؤ۔ ما کستے اپسالا گون نہ بیت کہ آئی ءِ باوجود ما آئی ءِ ریکمنڈیشن زرت کنت کہ مئے نزیکا کستے اے صحیح اتنت، مئے نزیکا راست اتنت۔ اور ما دانین کستے مسلمان ایک مردم کہ نیک لکھگاں، آ تقریباً اپسالا داتگیں راہ پسرا لکھگاں۔ آئی ءَ گوں کسانیں مزنیں اختلاف مار استنت، چونک پہ نیت مار استنت۔ اور آئی ءَ مطلب بعض چیز مار سٹرکچر، آئی ءَ ما سٹرکچر سرا اختلاف ات۔ آ استنت، لیکن آہاں وقت طے کنت۔ آہاں مردم کہ نندی مردم طے کنت، آہاں مردم دومیگا کستے کنوے کن، کمیونیکیٹ کنت، مردم آئی آ طے بنت۔ لیکن آئی واسطہ اے ضروری ہے کہ مئے گورا باید نے کہ یکے دلیل ہے بی، کہ ما اے چیزا چیا پہ الگا، ما اے چیزا پہ چی زیرگا۔ داں تک ما گڑا دلیل ہے، مبی ما گوشاں کہ جناب باید ہے کہ مردم میرگا کت، مردم گوشی کہ یار باید ہے تو ہمائی ٹوکا من۔ تو اے گڑا باید کستے ہچ وقت کھٹی نہ۔ ایشی ء کھٹے نہیں، صرف اور صرف دلیل کہ ما گڑا دلیل بی کہ بی صدیق صاحب گوشی کہ میں گڑا اے دلیل ہے، ایران آزاد صاحب گوشی میں گڑا اے دلیل ہے، یا دومی من گوشاں میں گڑا اے دلیل ہے، یا دومی مردم فرض تک شاہ احمد مرید صاحب ہے، آ گوشی کہ میں گڑا اے دلیل ہے۔ تو دلیل ء گنخا مردم رو تو آئیے ٹوک۔ دیر شبے گر گو دلیل ء گنخا نہ رو مخلوق آئیے ٹوک قبول نہ کھا۔ اور ایشی ء شکل ء مزن مستریں ٹوک ایش ہے، اے مردمانی سرا کہ مردم قبول کھنت یا نہ کھنت۔ راست، ہاں۔ ایشی ء تہا حکم، ہاں، ما گڑا ریاستی طاقت تو نیست کہ ما جبرن ایشی نافذ کریں، ما گڑا نہیں طاقت۔ مار تو ولنٹریلی کستے آ من نہ انگی گش مخلوق۔ آیا انو چشیں ڈائلیکٹ استیں کہ آئی ء مطلب درا تپاک پہ کناں بلوچ آئی سرا؟ نہ، نہ، مار یک سرا اتفاق ٹھہن، مار یک سرا اتفاق کنگی بی۔ مار آئی ڈیٹا زیرگی بی، مار آئی ادب زیرگی بی، ما آئی کستیں، آئی قبولیت ء کستیں، مار آئی سطح گندگی بی، مار اید گندگی بی، کدام لہجہ کستیں، دراہیں لہجہ گوں نزدیک تریں، تو مردم آئی کستیں، باید کہ مردم آئی زیری۔ فرض کتا کہ ما گوشتا کہ ما گڑا خا استیں، ما لکھت ما گڑا خا استیں، لیکن ایکچولی کستیں بلوچی ساؤنڈ نہ ہے۔ ما گوشتگ کہ ما گڑا فا استیں، ایکچولی کستیں اش پا اتکگیں نے۔ ما گڑا یکی، مطلب، ما گڑا لاج کے تو بی نہ صاحب۔ نی بانگا فرض تک یکی گوشی کہ من نہ مناں تو آ زور ہیں، پچے کہ ما گڑا اختیار تو نہیں کہ ما گوشو کہ خام، ما اتاترک ما گڑا کس نیستیں کہ آ ترکی کس اسکرپٹ ازی، رومن اسکرپٹ ازی اور درا ترکی اش من نہیں کہ بی یہ اسکرپٹ عربک اسکرپٹ نہیں۔ ما گڑا آ اختیار نہیں۔ ما گڑا صرف اختیار کس لاج کے۔ جی، ہمے لاجک ء منطق ء گپ ء نوں ما پد کایاں یک آئیڈیاز انی سر ء۔ ما صدیق صاحب ترا جست کناں کہ فرض کن شمئے دل ء اگاں بلوچی ء شما گوشگ ء کہ ایشیں، اپسالا یونیورسٹی ء کہ فرض کن اگاں شمئے دل ء بلوچی ء اسٹینڈرڈ لینگویج گچین کنگ بہ بی، گڑا آئی زبان زانتی یا کہ چاگردی زبان زانتی ء رہبند کجام کجام بہ بنت تئی خیال ء؟ یا کہ منی خیال ء ہمے اگاں فرض کن تو گوشے کہ اپسالا یونیورسٹی ء اگاں تو گوشے کہ ایشیں، انچو کہ واجہ بزدار صاحب گوشگ ء کہ ایشی تہ اے نزوریاں بازیں چیزاں کہ آ مان کنگ لوٹاں، اپڈیٹ کنگ لوٹاں، یا کہ ہم رہبند کجام آں کہ چاگردی ء زبان زانتی؟ زبان زانتی ء حساب ہمیش کہ اسٹینڈرڈ زبان ء تو گوشے نا کہ اسٹینڈرڈ زبان میں کجام منطقہ ء زبان اسٹینڈرڈ منت قبول کنگ بہ بی۔ بی، جی، جی۔ اے وقتا کوہنیں نبشتہانی توکا زبان زانتاں ساحلی زبان گوشتگاں کہ ہما کہ ساحلی علاقہاں، بلوچستان ء ساحلی علاقہاں، پرچہ کہ ساحل تجارت ء گو، چی، کاروبار ء و بزنس ء گو ایشانی مرکز بیتگاں، مردمانی رفتن آمدن بیتا، ہرچ منطقہ ء مردم اودا شتگاں، وقتے کہ اودا شتگاں وتی لبزش اودا برتا آہاں داتا، چہ آہاں بازیں لبزش پدا آورتا وتی منطقہ یک ڈولیا یک چیے، کمیونیکیشن بیتا آہانی۔ تو آ ساحلی زبان چی، اسٹینڈرڈ لینگویج بہ بی۔ دگہ یک رائے ہمیش انت کہ نہ، رخشانی زبان کہ استیں گیشتر علاقہاں سرپد بیگ بی و کم کہ چو گوشے نبشتہ کنگ و سرپد بیگا وشتریں، آسانتریں ہمے بہ بی۔ نی ایشی فیصلہ ء پدا یک دیوانے یا کانفرنسے انچو کہ واجہ بزدار گوشگا ایں، ہما فیصلہ بکن، یک آپشن کسی دات کت نہ کن، اختیاری کسی اختیارا نہ ایں ای ہبر۔ لیکن ہمے دوئیں اگر بواں تو چمی دوئیناں یک نیمگے یک زبانے منتخب کنگ بہ بی، یا ساحلی علاقہ ء زبان یا رخشانی۔ جی واجہ عبدالحمید صاحب، اگاں بلوچی ء اسٹینڈرڈ لینگویج گچین کنگ بہ بی، گڑا آئی چاگردی یا چاگرد زانتی یا زبان زانتی ء کجام کجام رہبندانی پابند بہ بی؟ چار، ما دنیا ء توکا کہ وہد گندیں، فرض کن شما ہمے انگلش زبان شما وت مثال دا کہ یک کوئین لینگویجے ہے، ہما ادا ملک چی یک زبان استاندار کہ فارسی توکا استاندار دی گوشے ماشیا، ہما زبان گچین کنگ بوت، ہنچو کہ ایشی چند خصوصیات ہیں یک ایشی کہ وکابلر و واژگان و اے لحاظا آ غنی زبانی بی و سرزمین سرڈگار لحاظا مزنیں سرڈگاری واہند بہ بی و آئی نویسوک و فالو کنوک تنہا وتی ہما ہندے مہ با، بلکہ آدگہ ہندان ہم مردم آئی بہ مننت و قبول بکننت۔ و ایشی کہ آئی واناکترین زبانی بہ بیت و املائی و رسم الخطی ردی آئی کم ببن، اگہ ہستن آ ردیاں گرگ ببن۔ انچوش کہ مثلاً اپسالا رہبند ءَ، ہما سید رہبند ءَ دیما برت، بلے یک واناکتر و شرتر و ڈولدارتر کو کہ ما اگہ اے کاران بکنیں و زبان ءَ، چونکہ زبان یہ چیزی کہ باید انت کہ چی سرپرستی کنگ بہ۔ فرہنگستان کہ ادا جوڑ کنگ بوتہ، ایران توکا ہستیں، و ہمے ویکیپیڈیا کہ اشان نویسنت، کارانی کہ انجام دئینت، اشان درو ہمے چیزاں، اشی توکا یہ قابلیت ہستیں کہ مردم اشی بہ عنوان وتی اسٹینڈرڈ زبان گچین بکنن۔ گڑا ہمے چیزیں کہ ما بچاریں کہ آئی ہم مڈی، آئی ہم ادبیات، لٹریچر، آئی چنچو کہ بارے کجا آئی قوی تریں، چنچو شعر و قصہ کجا، لہجہ کجا توکا ہستیں، گڑا ہمائی اسٹینڈرڈ گچین کنگ دلا۔ جی، بزدار صاحب، تو چی گوشے؟ ایشی چو ایران رضا صاحب گوشگ کہ بالکل ٹوک تو ہمے راست انت۔ من تو ہمے ٹوک کنگا نا صاحب کہ مئے گورا کستے باید کہ ڈیٹا تو بی نا صاحب۔ ما گوشوں کہ اے ڈیٹا بیس سرا ایشی ءَ کستے ما اسٹینڈرڈائز لہجہ ما ٹاہینت کت کنوں۔ مرشی ہچ لہجہ کستے چوش نے کہ ما گوشوں کہ اے مستند کستے اسٹینڈرڈائز ہے، مرشی نہ ہے۔ مار آ کستے وت دیما برگی ہے۔ مار آ لہجہ دیما برگی ہے کہ آہی توخا اے قابلیت بی کہ آ دراہیں باقی لہجہ انٹیگریٹ کنت۔ آئی ساحلی توکا کستے موجود ہے، رخشان توکا موجود ہے، ایشی بالکل کوئی شک نہیں۔ لیکن مار آئی ڈیٹا یا گو اے ٹوک دیما، مخلوق دیما ایر کنگی ہے کہ یار، ایشی توکا ایخا لٹریچر موجود ہے، ایشی توکا اے آبادی ہے، ایشی توکا اے جغرافیکل وسعت ہے۔ مار اے ڈیٹا تو بہرحال مخلوق دیما ایر کنگی ہے نا سر، کہ تو وتی ٹوکا دیما مننے نہ۔ اے مخلوق ءِ قبولیت سرا ہم است۔ ما گورا اختیار نہیں کہ ما آئی ءَ کستے مخلوق سرا، ما آئی ءَ کستے، ما مخلوق ءَ گوشوں کہ بس ہمیش شرے من بی۔ ما گورا اختیار نہیں۔ ما گورا اختیار کستے ما لاج کئے کہ آئی ءَ مار آ لاج کا کہ علم سپورٹ کنت۔ آئی آ لاج کا کستے زبان ذاتی سپورٹ کنت۔ آ لاج کا کستے ما چاگردی حالات سپورٹ کنت۔ مار کستے ہما کلیں ریکمنڈیشن مار گوں آیاں ری انفورس کنگی۔ مار ہچو چھڑاک ریکمنڈیشن کہ ما بریں، آ مخلوق منگا اللہ تیار بی یا نہ بی، چک پیشگی ریکمنڈیشن تو مخلوق نہ زورتگ نہ منتگ نہ سر۔ جی، جی، ہو۔ بگٹی صاحب گورنر بیتا، آئی ریکمنڈیشن مخلوق نہ زورت۔ وزیر اعلیٰ بیتا، مخلوق نہ منتا۔ مگر تو ہچ اختیار نہیں۔ بزدار صاحب، چونا ما گندگ لہتے یک دگہ جستے منی ذہن ءَ نوں ات کہ ما کدی کدی چاراں کہ ما گوشاں کہ سید ءِ سرا ما انچوش اوشتاتگاں کہ سید ءِ یک بازیں مردم ہمے گپ ءَ جاں کہ آئی مطلب حرفے سرینگی نہ انت کہ ہر چیز آئی گوشتہ، مطلب سید ءَ انچو یک گراؤنڈے آرتہ داتہ کار کنگ ءِ واستہ کہ ایشرا دیما برگی ایں۔ نوں بازیں انچیں الفاظ استاں، ہمے کہ چے فرض کن کہ ہنو سید ءِ ہمے حرفانی کہ ما گیشینگا کہ ہمے حرفانی جنداں کہ ایشانی سر اعتراض آں کہ فرض کہ ایشاں کہ اے مبنتیں یا ببنتیں۔ یک لہتے مردمانی آئیڈیا ایش انت کہ نامانی واستہ عربی فرض کن بزورنگ گوں، چونکہ سید ظہور شاہ ایں، گڑا زوایت مان کنی گوں، باقی نامانی باقی ایشتر بلکتے۔ بازینے ہمے مثال داں کہ سید ءَ وت اوں لکھتا، بلے بازین شی نہ سید ءَ وت نبشتہ نہ کرتا۔ نوں یک چیزے کہ تئی آبانی تہ مان نہ ایں، تو آرا چون زورے گوں نا؟ اے آئیڈیا چنچو حد تک کارآمد ایں کہ پہ نامانی واستہ عربی وڑ لکھگ بہ باں، باقی وتی جندے وڑا؟ اے لاجیکل گپے تئی خیال ءَ؟ مطلب واجہ بزدار وتی ہبرا بلکاں، ما پہلی لوٹاں، ما یک منٹ چرایا پچ گراں، جی۔ چرایا زیراں۔ سید ظہور شاہ ءَ، آئی نام سید ظہور شاہ ہاشمی بیتا، بلے آئی ءَ چونکہ زوے عربی لفظے آئی ءَ زیرگی نہ بیتا، آئی ءَ بد اتکا چہ عربی لفظاں، چمیشا آئی ءَ وتی نام ظہور ہچبر ہچ کتاب توکا آئی ءَ ظہور نبشتہ نہ انت۔ سید ہاشمی، ہر جاگہ سید ہاشمی، ظہور ءَ دور داتا۔ جی۔ اچھا، ہمے کتاب کہ اے چاپ بوتگاں، سید ءِ کہ ظہور شاہ ہاشمی دوتئی سید ءِ زند ءِ دوران چاپ نہ بوتگاں؟ بازیں کتاب کہ بلے۔ سید ظہور شاہ ہاشمی چاپ بلے، بوتگاں، گڑا بلے۔ اعتراض نہ کرتا، نہ بلے، گوشتے بلے، کہ ایشی زندگ وت چاپ بوتگاں، بلے۔ بلے ظہور شاہ تو نہ گندے، ظہور تو نہ گندے۔ سید تو گندے، سید ہاشمی بس۔ ممکن ہے کہ ہمے ڈولا بھی کہ واجہ گوشگ ءَ، ممکن ہے کہ ہمے ڈولا بھی مارے علم ءَ کمی ہے۔ نی کا کتاب کو موجود ہے تو ادا آئین سرا ظہور لکھت گئے۔ ظہور است ہے آئین سرا۔ بلے، بلے۔ نی کہ موجود ہے۔ جی۔ بلے۔ آئیے پیشی کہ تئی سوال کستے کہ ما نام و وغیرہ وغیرہ ہما ساؤنڈ کہ مردم ادا کت نہ کتنا باید مان بنت یا مان بنت۔ تو ایشی سرا کس اردو والا نے باز زیادہ ایشی سرا کار کتا، اردو والا نے باز کس مضمون اتکا، تانی باز تنقیدی مضامین است، تا گوشت کہ اردو دان طبقہ ہم آ عربی ساؤنڈ کستے ادا کت نہ کت کہ باید کستے اے لفظ کشگ بنت۔ گڑا کستے آئی ءِ ردا کہ آ ٹوک اتکا، آئی ءِ ردا اے ٹوک اتکا کہ اے مخلوق ءَ کستے، مخلوق تی نام لکھے۔ اچھا، فرض تھا کہ مذہب ءَ کستے مئے تمدن سرا، مذہب ءَ مئے کلچر سرا اثرات انت۔ آئی ءَ آیات کھاں۔ اچھا، آئی ءَ کستے املا حوالہ گون کھاں، باز لفظ کستے شعر عربی ءَ زرتگاں۔ نی آہاں اگر تو عربی ہما ساؤنڈز کستا آہانی توکا لکھ ہے، بلکہ تو دومی ساؤنڈ نی توکا لکھ ہے، آہانی معنی بدل بی۔ آہانی معنی کہ بدل بی، مخلوق کستے تو فونیم ہمیش ہے نا سر۔ کہ تو اس لفظ لکھ، تو یکے سائن نے بجائے دومی سائن نہ لکھ ہے، آہی معنی بدل بی۔ معنی کہ بدل بی، تو آ کس باز مزنیں فساد پیدا کنت۔ نی مئی نام عربی تک فرض تک عربی کنگ آئیں چیز، عربی تا نیستاں، او دا معنی بدل نہ بی، او دا بلوچ، بلوچ لکھی فرض۔ او دا بلوچ معنی بدل نہ بی نا، بلوچ آئی کرا کہ چے نیست ہیں، چے جاگہ شین استعمال کنگ ہیں، عرب بلوچ بلوش کنگ ہیں۔ نی مسئلہ ایش کہ اچھا، واجہ، عربی تو وتی زبان ہے، کہ ہر ڈولا کت، یہ ہندا ملا کئی داری گئے؟ یہ ہندا ملا میں داری تو نہیں سر۔ سر، یہ ہندا کس، نیم خاندان مخلوق میں داری تو نہیں نا سر۔ مسئلہ ایش ہے کہ یا تو مخلوق کستے عربی نام بلی۔ یا عربی ءَ کستے دراہیں لفظ کستے یا تو آہاں در کنت۔ اگر آہاں در نہ بنت تو کستے یک فساد تے پیدا بی۔ تو باید ہے کہ ایشی ہما اردو دان کستے، آ اردو دان طبقہ کہ از باش دیم ہے، آن مجبور ات۔ آن گوشتے یار زیرگی بند میں ہچ راہ نہیں۔ اچھا، نی ما کہ ہمزہ کہ ما زرتا۔ اے ہمزہ ساؤنڈ کہ ما ادا کت کنے کسے۔ ہمزہ ساؤنڈ گو ماتا دان بی۔ ہمزہ ساؤنڈ ما زرتا۔ اچھا، عین تو دعا، تو ہر گنے گوشی کہ یار دعا کن۔ اچھا، نی دعا ءَ تئی گورا کسے سائن نیستیں اشی ءَ۔ واہ، اشی ءَ تئی گورا سائن نیستیں۔ تو اشی ءَ کسے وتی ما تئی، تو نقشہ کہیں یک ٹائم ہے، اودا کسے اے ساؤنڈ تو نہ دی گئے۔ اے بازیں چیز ات سر، اے کسے یکے مجلس توکا اے تید نہ بنت۔ ایشانی طے کنگ ءَ کسے علمی راہ بند باں، ایشی ءَ کسے گیشینگ واسطے نہ، ہما باز عالم مردم آ نندات آئی ءَ کسے یکے دینت، لیکن ایک سیاسی و سماجی حقیقت کسنا ایشاں ما جذباتی حوالہ گرخا مردم شرط کت نہ۔ صدیق صاحب، من ترا دو جستے کناں۔ سید شمئے زمانگ ءَ بوتا، شمئے ہمراہ بوتا، گڑا اے دوران ءَ کہ نیپ ءِ دوران ءَ یا کہ گل خان زیاں یا 62 ءَ منی خیال ءَ یک دو کانفرنس بوتگ ءَ، پد 70 ءِ دہک ءَ بوتگ ءَ، گڑا یک برے رومن ایشاں تجویز داتگ کہ ایش رسم الخط ءَ ایر کناں بلوچی ءِ نبشتہ راہبند ءَ۔ گڑا سید ءَ یک کانفرنس اٹینڈ نہ کرتا، آئی آیا رومن ءِ ہچ حق ءَ نہ بوتگ کہ رومن ءَ نہ زوراں، گڑا کجام لاجکانی بنیاد ءِ سرا آئی نہ زرتا رومن ءَ را؟ جی، سید رومن ءِ حق ءَ نہ بیتا، نہ، آئی ءَ گوشتا چوناہا کہ بلوچی زبان ءِ نبشتاری رہبند بہترین رہبند رومن ایں۔ اے ہبر ءِ توکا ہچ شک نے۔ من ہم انچو گوشاں کہ اے ہبر ءِ توکا ہچ شک نے کہ اگر بلوچستان، بلوچ وتی سرڈگار ءِ ہدابند وت بہ بیت یک روچے، تو اے رسم الخط کہ ہنی مارا گون ایں فارسی و عربی، اے مئے درد ءَ نہ وا۔ ما ضرور ایشی ءَ بدل بکنیں، رومن بکنیں۔ بلے شرط ہمیش انت کہ مئے وتی درستیں چیز مئے مئے اختیار ءَ بباں، مئے وسائل و مئے سرزمین و مئے ڈگار و مئے رسم و رواج و مئے دود و ربیت درست مئے وتی بباں، مارا اختیار ببی آہانی سرا۔ ہنی تو ما بے اختیار ایں، ما کت نہ کنیں، اگر ما بکنیں ہم آ نہ مناں، مارا نئیلاں کنگا۔ سید ہم ہمے، آئی ءِ چی ہمے بیتا، باور ہمے بیتا کہ بلوچی زبان ءَ گیشینت کن فقط رومن رسم الخط، لاطینی رسم الخط، عربی و فارسی نہ، نبشتہ نہ باں۔ اگر نبشتہ کنئے ہم عربی ءِ وتی انچیں بازیں لبزاں کہ عربی ءِ توکا نبشتہ نہ باں، غلط باں۔ وانگا نبشتہ دگہ ڈولاں، وانگا تو آہاں بلوٹے بوانے دگہ ڈول وانگ باں۔ عربی ءِ وتی زبان ءِ۔ اچھا، جی۔ صدیق پہلی دور مرو تو ہمیں قرآن شریف پہ شما بچارے، چنچو ہنچو ہمیں نمونے۔ بلے، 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 جی، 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 جی۔ بلے، بلے۔ نی، اے مئے مجبوری ایں، مئے دست و پاد بستگاں۔ چمیشا مارا دگہ رہ نے کہ ما ہمیشی ءَ بزوریں۔ نی ایشی ءَ کہ ما زوریں، گڑا ایشی ءَ کمکے وتی ڈولا بکنیں، وتی رنگے بدینیں، تاکہ اے ہمے قابل بہ بی کہ مئے لبزاں گیشینت کت بکن، ہما ڈولا کہ ما اش گوشیں، ہما ڈولا نبشتہ، ہم ہما ڈولا نبشتہ بباں۔ چو مبی کہ ما نبشتہ یک ڈولا کنیں، بلے وانگا کہ کسے کہ وانیتی، آئی ءَ دگہ ڈول بوانی۔ سید رہبند ءِ، لاطینی رہبند ءِ نی معترف بیتا، لیکن آئی ءَ گوشتگ کہ اے کنگ نہ بی، ایشی ءَ ہچ ڈول ءَ ہچ صورت نیست کہ ما ایشی ءَ نافذ بکنیں، اے رہبند ءَ بزوریں۔ وجہ ہم ہمیش انت کہ ما وتی مستر وت نہ ایں۔ مئے سرڈگار دگراں گون ایں۔ کانفرنسانی سید نہ شتا، جی ہو، سید کانفرنساں نہ شتا۔ و سید ہم اختلافات آئی ءِ بیتگاں، ذاتی اختلافات بیتگاں، ادبی، لبزانکی، علمی اختلافات بیتگاں، گوں دومیاں چمیشا نہ شتا بلکیں۔ ما یک برے پدا وتی مروچیگیں مہمانانی منت ءَ گراں چہ گدان ٹی وی ءَ کہ آیاں آہت و مارا شرف دات و بازیں سرپدی مارا داتاں پہ مئے چاروک و گوشداروکاناں۔ شرمنداں ہبر بوگا ءَ بلوچی زبان ءِ نبشتہ و راہبند و گیش و گیوار و سلاہ و سوج ءِ سرا کہ مئے نبشتہ و کواساں وتی فکر و ہیال گوں شمئے دیما گوشتاں۔ ما جہد کناں کہ مئے درہاں زبان زانتاں یا کہ ہر ادارہ ءِ مردماناں ما وتی دیمتر ءِ مراگشاں بیاراں کہ کسی دست کپی یا کہ گوں ما کیت گوں اے ٹاپک ءِ سرا، سرحال ءِ سرا گپ کن، ما الم آئی ءَ را کاراں اور ہمے جیڑہ ءَ، ہمے بنگپ ءِ ہر جنجال و اڑان چے ہستاں کہ آ نبشتہی دروشم ءَ اوں شمئے دیما ایر کنگ کاراں گوں۔ مروچیگیں دیوان ہمدا آسر بیتیں۔ زندمان وش بات۔